سلام طعنا هبلي كبرات فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود هنا الساعة زحرنا يوم حصرتن وانا نزلنا مزينات حزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم نعدم فلما قندقنا تطمنا بكم كنقبل ودف هزبا ويانا حرنا تقرأ أبزع عمت زي قزاعتا وحادنا تقرأ انت مزابلتنا نمملاس كم زو السنة الرقاقيسون اتو دب أبا مجلس يودما تعقستو كم زيس انقاقه بترزت انقاقه انتخون انتا كم زل علوون أبا مدلونا بزرزر كسام ويخم بريزيدنت إساياس أفوركي أبو أنا كنتات هيبوك على محتاج جبر مخان تتغيسلهم على محتاج بريزيدنت إساياس أفوركي بزل على تخرته تثبيت ندعت جبر اللي يركب أبز قد وانت وسخ زرزر حبريتك هلونا يوم بعلدت عمل كيتو عداك أنت يمثل زبل حبريته حويسه مثل دت تحيز الزجبر زلو دقافات زملكته زرزر حبريته أبا مدلونا كترخ بيخم حبيركم ناتنحو لايك كومنت شير سبسكرايب بقوار كيزنقعو ببزل لكمو سنة يصان حيتك برلنا محبر سجار أبا كتما مقالة كبابي السفرة جانو نزر كابو نبارات تقادلتي بالعلي 120 شحبر نبع الموعل الزخاونا أبو عرابر كيتم اتم حبر نتمزابل توقنات زو علوون كل التميت شحبر نمحقاز كمزو السنة فليتولهم أفتقوان زي ترخبو كنتبا كتما مقالة الدكتور رد أبرها كمزا حبروا من محدار كتما مقالة كابا زلتون مدارك تأكلات بمتحبر نبع الزخاون كمزا دقف سفلت يزوالو خوينم نايز مقاصلتا نمحبر سجار بمتحبر نبع الموعل دقاف كمزا قبرو قاليسولهم أبالات محبر سجار أبت أنت توقينات جبهم بمفصام زي تفرالي مقدعة زلوهم كوينو أبت مساسال إعلام مقدعة نزبس حمن برات تقادل تنمدقاف زر إيوازلو تفقسو أمسكينهم يوم من محرار كتما مقالوون زي تفرالي حتوتات إتم نبارات تقادل تنمملاسم زي سعر زلو انتخون بفلاي ساقما ماي اتسافر نمفتاح تقبار وصرح كم زي تجمره دكتور رد أبرها تزاري بملوم محبر سجار كابك أرسي بخبر زي تسانابتو 354 تقادلتي بمحدار كتما مقالة توديبهم أبا سرحتي قرصنا اتوتن زي توافرو محبرن تخون ات محبر عقم زفقدو زي تفرالي محبرك قطباو صقمات نزلم وغانات دقاف كم زقبر زقلص دما متحابر اتا محبر تقرالي صقاي اسفايوم نايز مقصلتا دما نبعلدت موعل زخون أبا كفله كتما حدنت سفرا جغانو ان تفحل زصواع كباب نزركبو نبرات تقادلتي بالعلي 120 شحبر كلتا بعر كم زحق زي استقلص ازوم تقادلتي من تقراين حزب تقراين كبلو كبير مسوعات بمكفال مبزحتهم أكالهم قديلهم يمزولة تقرالي صقاي أسفام كما محبر سجار دما قدم يلون 20 حدن كنتال طاف حجز غيرو كم زنبره أزخاخيرو لهم كابزلتنا نبوصتنا انت ندقف حقوساتنا بوانا نغن منقس تخرت كقبر لهم تصاوعي تقريبو لهم حجز نستقبر لهم تقادلتي وكيلو ملاخت الزحلفة تقرالي عقبة قبر سلاسي بقديم من محدار كتما مقله بعال بزمصه مدارك تأكلات بمتحبار زقبر زلو دقاف أمسكيون لهم كابز بتوسخي من محدار كتما مقله ان حتم حتوتات أقالبو مخابو زمسقان خوينو بفلاي ناي ماي صقمنا أب زحصر وان مفتاحنا بتكبر مئتو نمسقن كبلو تقيسم لهم فلفل حبريتانا حبريتا ركب كتما مقليهم مخنيات لدات زلو كنتات عداقا دمان تاي خمز مسلنا باخم كنبل أبا قرب عداقا انسسا أخول كوان تخلو بمداي واقاقن كافتم زحلفو بعلات وسخ كم زلو عدكتن شيطن قليصم أبا كتما مقلا عداقا عسر شوعات أبا زنبرا مشت كفتت ألي بقعه وسخ ترأي كمزو على يوم عدك تخونو شايت تزل أخو حبريتا زمل أختم أبت عداقا كم مرأيا واقا كفتي كابه 7 شحبر اسكعمية 50 شحبر كشيت كمزو على استقلص تخون واقات إلى بقع دما كاب 10 شحبر اسكع 30 شحبر واقا خوينو كامزو عليو زي تقلص بتمساسالون أب واقا درهو أزيو كبار واقا كامز ترأيس تقلص تخون كاب شحين حموشتن اسكع 3 حزب بصح واقا درهو كامزو علون كاب كتما مقلز بصحن حبريتا ملاختم انقاقحون كاب 10 جميرو اسكع 10 حموشتن أبزل واقا كشيت كامزو على فلفلات زل أخولنا حبريتا يملاختم عداقا كفتي 10 شوعات سرعات حزو بزقب أكم محادر بزي مخالو دمام أبا سرع كيد إن كان هابان صقامات يفتر كم زلوون تتعيسو لهم
ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ቃለ መሕተት ከካሄድ ምዃኑ ተገሊጹ። ፕሬዝዳንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ምስ መንግስታዊ ማዕኸናት ዜና ንእዋናዊ ጉዳያት ብዝምልከት ቃለ መሕተት ከካሄድ ምዃኑ ሚኒስትሪ ዜና ኤርትራ ሓቢሩሎም። ኣብ ህልው ዓለማውን ዞባውን ምዕባለታት ከምኡውን ዘቤታዊ ጉዳያት ዘተኮረ ቃለ መሕተት ምስ ክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ቀረባ መዓልትታት ክካየድ ምዃኑ ንሕብር ይብል እቲ ሚኒስትሪ ዜና ኤርትራ ዘርግሑ ሓበሬታ ዘመላኽት። እቲ ፕሬዝዳንት ዘካየዶ ቃለ መሕተት እውን ዜጋታት ሓድሽ ነገር ንምስማዕ ብዝለዓለ ሃንቀውታ ዝጽበይዎ ኣገዳሲ ፍጻመ ምዃኑ ድማ ቢቢሲ ኣብ ዘርግሑ ሓበሬታ ጠቒሱሎም። እንተኾነ ኣብ ዘካየዶም ቃለ መሕተት ኣብ ዓለማዊ ጉዳያት ብፍላይ ብዛዕባ እቲ ቅድሚ ኣስታት ፍርቀ ክፍለ ዘመን ዝነበረ ምዕባለታት ዝሑል ኩናት ድሕሪ ዝመፀ ዝብሎ ብኣሜሪካ ዝምራሕ ሓደ ቁፅራዊ ዓለማዊ ስርዓት ሰፊሕ ትንታነ ክህብ ትስቢት ይግበር። ኣብዚ ብተወሳኺ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ዘካየዶ ቃለ መሕተት ብቐንዱ ሃገሩ ኤርትራ ምስ ኢትዮጵያ ኣትያቶ ዘላ ሓድሽ ምዕራፍ ወጥረን ምትፍናንን ከምኡ ድማ ዞባ ቀርኒ ኣፍሪካ ብፍላይ ድማ ጉዳይ ሶማሊላንድን ሱዳንን ናብ ተኣፋፍ እዋን ኣትዩ ምስ ምህላው ተተሓሒዙ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቂ ዝህቦ ርእቶም ብዝለዓለ ደረጃ ትፅቢት ዝግበረሉ ጉዳይ ከም ዝኾነ እውን ቢቢሲ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ጠቒሱሎም። ሚኒስትሪ ዜና ኤርትራ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ቀረባ መዓልትታት ቃለ መሕተት ከካየድ ምዃኑ ዋላ እኳ እንተጠቐሰ ዕላው እቲ መዓልቲ ግን መዓዝ ከም ዝኾነ ንጹር ኣይገበረን። ምውሓስ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ላዕላዊ ግዝኣት ትግራይን ውሕስ ምምላስ ተመዛበልትን ግድን ክፍጸም ዝተተሓዘ ቀንዲ ብሄራዊ ዋኒን ትግራይ ምዃኑ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ገሊጹ። ወሃብ ቃል ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣይተ ሚካኤል ኣስገዶም ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ጠሚቶም ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መብርሂ ነዚ ዝገለጹ። እቶም ወሃብ ቃል ናይ ዛዕመት ቀንዲ መደባት ኣመልኪቶም ኣብ ዝሃብዎ መግለጺ ምውሓስ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ላዕላዊ ግዝኣት ትግራይ ውሕስ ምምላስ ተመዛበልቲ ኣብ ዛዕመት ክፍጸሙ ዝተተሓዙ ቀንዲ ብሄራዊ ዋኒን ትግራይ ምዃኖም ኣረጋጊጾም ኣለዉ። ግዝኣታዊ ሓድነት ትግራይ ብዘይ ምርግጋጹ ተመዛበልቲ ናብ መረበቶም ብዘይ ምምላሶም ብሓፈሻ ውዕሊ ፕሪቶርያ ብዘይ ምትግባሩ ህልውና እንቃለሰሉ ዘለና ህዝብና ናብ ሓደጋ ወዲቆ ይርከብ ብምባል ትዕግስትና እውን ገደብ ስለ ዘለዎ መንግስቲ ፌደራል ነቲ ውዕሊ ናይ ምትግባር ሓላፍነቱ ክዋፃ ማሕበረሰብ ዓለም እውን ጸቕጢ ክገብር ሓቲቶም ኣለዉ። ተኣፋፊ ዞባዊ ኩነታት ብምንባብ ኣብ ማእኸል እቲ ድባብ ስለ ዘለና ኢኮኖሚና ቁጥበና ውሽጣዊ ሓድነትና ተዓጻጺፍና ምጥንካር ኣብ ዝጠልበሉ መድረኽ ንርከብ ክብል እውን ወሲኹ ሓቢሩሎም። ምጥንካር ብሄራዊ ሓድነት ምእካብን ምጥንካርን ሓይልታት መኻተም መቀላሲ ፀረ ሰላም ሓይልታት ኣብ ጸጥታን ሰላምን ምርጋጽ ፍትሕን ትኩረትን ዝጠልቡ ውራያት ምዃኖም እውን ወሲኹ ሓቢሩሎም። ነዚ መድረኽ ብዝምጥን መልክዑ ጽሬት ውሽጣዊ ውድብ ከም ዝካየድን መሪሕ ውድብ በብደረጁ ካብ ላዕሊ እስካዕ ታሕቲ ናይ ምዕራይ ስራሕቲ በብእዋኑ ተጠናኺሩ ከም ዝቕጽል እውን ኣፍሊጦም ኣለዉ። ሰፊሕ ጸገም ሰናይ ምምሕዳር ኣወሃባ ኣገልግሎት ኣብ መሬት ማዕድን ቤት መዘጋጃ ትካላት ፈትሒ ሰፊሕ ግዕዝናን ብልሹና ኣሰራርሓን ኣብ ጸገም ዝኣተወ ምሕደራ ሃፍትን ንብረትን ከባብያውነትን ድሕረትን ንምቕራፍ እውን ከም ዝስራሕ ኣረጋጊጾም ኣለዉ። ሕዚ ኣብ ዕፅዋን ክባኒና ዘለና ዝበሉ እቶም ወሃቢ ብፓርላማ ዝተፈቐደ በጀት ተዓጽዩ መሰረታዊ ሸቐጣት ተኸልኪሎም ትካላት ትግራይ እናተዓጽው ኮነ ተባሂሉ ትግራይ ንምድኻም ይስራሕ ብምህላው ብውሽጣዊ ዓቕምና ክንፈትሖ ይግበአና ክብሉ ጠቒሶም ኣለዉ። ዓርሰ ምርኮሳ መግለጺ ላዕላውነትና እዩ ዝበለ ኣይተ ሚካኤል ኣስገዶም ክረምታዊ መደባትና ብምኽንባት ናብ ናይ ሓጋይ መደባት ምስግጋር ከም ዘድሊ ኣብ መስኖ ሃፍቲ ተፈጥሮ ሃፍቲ እንስሳ ምንጣፍ ንዝቕጽሉ ክራማት ምድላው ይግባእ ክብሉ ምኽሪ ሓሳቦም ዘርጊሖም ኣለዉ። ኣብ ገጠርን ኣብ ከተማን ስራሕ ዕድል ፈጠራ ብትኩረት ከም ዝስራሕ ዘመላኽቱ እቶም ወሃቢ ቃል መባኸናይ ኣካይዳ ብምውጋድ ሕብረተሰብ ካብ መርዓ ክርስትና ተስካር ዝኣመሰሉ ማሕበራዊ ጉዳያት ቆጣባይ ብዝኾነ መንገዲ ከካይድ እውን ተላብዮም ኣለዉ። ኣብ መወዳእታ ከም ውድብ ሕወሓት ዝቐርቡ መግለጽታት እቶም ብዕላዊ መንገዲ ውድብ ዘቐመጠቶም ኣመራርሓ ዝወሃብ እምበር ካልኦት ኣብ ዝተፈላለዩ ሚድያታትን መድረኻትን ብድጋፍ ይኹን ብተቃውሞ ብውልቆም ዘቕርብዎ ኣካላት ናይ ውልቆም ሓሳብ ምዃኑ ተሓሳቢ ክኸውን ከም ዝግባእ እውን እቶም ወሃቢ ቃል ኣብ ዝሃብዎ ርእይቶ ጠቒሶም ኣለዉ።